دگہ یک سوالے مارا مئے ساتھی ءَ کتا کہ صدقہ فطر وتی مسجد ءِ پیشمام ءَ دات کت کن۔ یاد بکنے، اگر پیشمام وت صاحب نصاب ایں، صاحب استطاعت ایں، آئی ءَ نہ زکات زیرگ جائز ایں، نہ زکات مردم دات کنتے، نہ صدقہ فطر دات کنتے۔ اور دومی چیز اشیں کہ زکات کجام مال سرا فرض ایں؟ یاد بکنے، چار قسم مال ایں کہ آہانی سرا زکات فرض بیتیں۔ نمبر 1 سہر، نمبر 2 نگرہ یعنی چاندی، نمبر 3 نقدی، روپیہ، پیسہ، کلدار، اور نمبر 4 مال تجارت۔ ہمے واسطہ زکات مسجد بندگا، مسجدا، مدرسہ بندگا، تعمیرا زکات دات نہ کنے۔ تو یکیا اجرت زکات دات نہ کنے۔ اور ہمے پیما تو اسپتالی بندگا یا کجام بھی رفاہی کار کہ کنگے، آہیا دات نہ کنے۔ ہاں، رفاہی کارانی توکا اگر تو یک فقیری یا یک مستحقی یا زکات رقمان دے، تو دات کت کنیے۔ اور ہمے پیما ہما مدارس کہ اودا باقاعدہ ہنچیں مسافریں طالب کہ آ مستحق آں، آہاں تملیک کنیے دئیے تو زکات ادا بیتیں۔ یک شخصی ءَ تو وام دا، تی نیت ہمیشہ کہ باندا ای وامان دا، لیکن آہی ءَ ہچ نبی، نی تو نیت ءَ کنے، آ و نداتے، من شاں زکات ءَ شمار کناں، ای پیما زکات ادا نہ باں، چیا کہ دئیگ وقتا زکات نیت کنگ ضروری ایں۔ اے مراگش ءَ پہ شما سر کنگ ءَ مئے گوما تعاون کتگ۔ Gwadar Golf City, a project of BSM Developers. تو آپ بھی آج ہی MCB Islamic bank میں اپنا اکاؤنٹ کھلوائیں اور پائیں برکت اور سہولت ایک ساتھ۔ یہ وقت کی ضرورت بھی ہے اور ہماری ذمہ داری۔ MCB Islamic bank, بابرکت بینکاری، ہماری ذمہ داری۔ New Metro City, project of BSM Developers. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی مڑاداریں چاروکاں، شما اے وقتا چارگائے اسلامی مراگش مادنیں راہ اور من شمئے مہماندار مفتی اختر علی۔ شمئے دیما چونکہ گوستگیں مراگشا ما زکات فضائل اور روچگی متعلقہ چیزے سوالانی پسو اور جواب دا۔ نی ما لوٹاں کہ زکات جو عمومی مسائل ہستاں کہ عام طور پر مردماں پیش کاینت و مردم مارا جست کننت، تو ما اے مراگش ذریعہ ہما مسائلاں شمئے دیما ایر بکنیں۔ اولاً ما اے یاد بکنیں کہ زکات جو ہستیں، ہر عاقل، بالغ مسلمان کہ آ صاحب نصاب بہ بیتیں۔ صاحب نصاب کجامیں؟ دیمترا آہی ءَ شمئے تفصیل ءَ ما گوشاں۔ صاحب نصاب بہ بی اور آہی ءِ اے مال سرا سال بگوزیتیں، آئی سرا زکات فرض بیتیں۔ اور دومی چیز اشیں کہ زکات کجام مال سرا فرض ایں؟ یاد بکنے، چار قسم مال آں کہ آہانی سرا زکات فرض بیتیں۔ نمبر 1 سہر، نمبر 2 نگرہ یعنی چاندی، نمبر 3 نقدی، روپیہ، پیسہ، کلدار، اور نمبر 4 مال تجارت۔ سہر آئی نصاب شریعت ءَ مقرر ایں، ما بگوشیں 7.5 تولہ سہر۔ اور گرام حسابا علماء فرمائننت کہ یکی کرا 87 پوائنٹ جو ہستیں 48، یعنی 87 گرام اور پوائنٹ پدا اشاریہ 48، اگر یکی کرا سہر بہ بیتیں، 7.5 تولہ سہر بنتیں، آئی سرا زکات سہر حسابا فرض بیتیں۔ اور نگرہ 52 تولہ و نیم نگرہ، 612 گرام، یعنی اگر یکی کرا چاندی بہ بیتیں، نگرہ بہ بیتیں، گویا کہ آ صاحب نصاب ایں۔ اور پیسہ، زر و کلدار آ چارگ بی نگرہ حسابا۔ یعنی اے وقتا موجودہ دورا اگر ما بچاریں مئے گوادر ریٹا یک تولہ اگر 22,000 کلدار ایں، ما کمو روچ ءَ ساری جست کتگ ءَ، شما بھی جست بکنے، ضروری نہیں کہ ہر روچ سہرے و نگرہے ہر روچ ریٹ بڑھنتیں و کپنتیں ہم۔ تو 22,000 کلدار بہ بیتیں، تو 52 تولہ و نیم نگرہے قیمت بیتیں 1,15,500۔ تو 52 تولہ و نیم ضرب بدیتے وت شمارا معلوم بی ہمینچو آئی ریٹ ایں۔ اگر انچو نقدی یکی کرا بہ بیتیں، تب بھی آ صاحب نصاب ایں۔ اور مال تجارت توکا کجام مال شامل ایں؟ مثلاً یکی دکانداری، آئی دکان بہا کنوکیں ہرچ چیزے ہستیں، آ مال تجارت توکا شامل بی۔ یکی پلاٹنگ کاروبار کن، زمین زیری بہا کن، اے بھی مال تجارت توکا شامل ایں۔ الغرض ہرچی کہ یکے نیت تجارت کتا، آہانی قیمت بھی 52 تولہ و نیم نگرہ مطابق بنت ایں، آ گویا کہ صاحب نصاب گوشگ بیت ایں۔ البتہ یک مسئلہ اے چیزا میں یاد بکنیں کہ سہر چاہے آ ہشت شکلا بہ بیتیں یا زیورات شکلا بہ بیتیں۔ بازیں ہمے گوشنتیں کہ نا، ہما کہ جنی آدم استعمال کننتے زیورات بہ بی، آہانی سرا زکات نہ، حالانکہ آہانی سرا بھی زکات ہستیں۔ یک جنی آدمی واقعہ حدیثانی توکا کہ ابو داؤد شریف توکا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم خدمت آت، آہی دستا کنگن، یعنی ما بوشن چوڑی آہی دستا آیا، تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ تو اگر اشانی زکاتاں ادا نہ کنے تو وشے کہ آس چوڑی قیامتا آخرتا تی دستا بباں۔ تو اشیا چہ ثابت اے بیتیں کہ استعمال جو زیورات ہستاں، آہانی سرا بھی زکات ہستیں۔ تو ہما جنی آدم کہ آہیا انچو سہر ہستیں کہ آ 7 تولہ و نیما چہ گوزنتیں، تو آ صاحب نصاب ایں، آہی جند سرا زکات فرض ایں۔ اگر مردیں آدم کرا سہر ہستیں الگ، آئی سرا ہم ہمچو فرض ایں، جنی آدم سرا ہم فرض ایں۔ بعض رندا جنی آدم گوشاں کہ مارا سہر ہستیں، لیکن ما زکات ادا کت نہ کنیں۔ تو اے مردیں آدمانی احسان و تبرع ایں کہ مردیں آدم جو ہستیں آہانی زکاتاں ہماہانی اجازتا چہ ادا کناں، لیکن اگر مردیں آدم آہانی زکاتاں ادا مکناں تو اے جنی آدمانی وتی سرایاں کہ آئی وتی مال زکاتاں ادا بکننتیں۔ تو سہر آ 7 تولہ و نیم۔ ہاں، البتہ یکی 7 تولہ و نیم سہر نیاں، کم و سہراں اور کم و زر یا کم و نگرہ یا مال تجارت آہی کرا ہستیں۔ تو اے صورتا سہر نصاب گڑا چارگ نہ بی، اے صورتا اے چارگ بیتیں کہ اے سہر اور اے زر کہ ایریں ہستاں، مثلاً 5000، 10000، یکی کرا 10 سہراں۔ نی اشانی کل مالیت 52 تولہ و نیم نگرہ قیمتا کئے یا نیتیں؟ اگر کئیتیں تو اشانی سرا اگر سال گوست تو اشانی سرا بھی زکات ہستیں کہ 2.5% زکات ادا بکننتیں۔ تو ہمیں پیما مال تجارت آسان طریقہ زکات ادا کنگ ایشیں، عام طور پر مردم ایشی خیال نہ داراں۔ من کجام روچا صاحب نصاب بنتگاں؟ یعنی کجام روچا منی کرا 7.5 تولہ سہر یا 52 تولہ و نیم نگرہ یا ہی قیمت بیتا، آ روچا ما متعین بکنیں۔ مئے غفلت ایں کہ ما سمجھیں صرف رمضانہ زکات ادائیگی وقت ایں، حالانکہ یہ پیم نہیں۔ رمضانہ ہما مردم کہ آئی وتی تاریخ معلوم نہیں یا نزانت، آ یک روچے متعین کن اور یہ صورتا رمضانہ متعین کن، صحیح ایں۔ لیکن بہتر اشیں اور ضروری اشیں کہ ما صاحب نصاب ہما روچا بیتگیں، مثلاً محرمہ بیتگیں، تو اے محرم کہ دومی سالے کئیتیں، ہما سالا وتی مالیتا بچاریں۔ مثلاً چنچو مالیت منی کرا ہستیں، ہما مالیتا یکجاہ بکنیں۔ اور ہاں، اے صورت اے چیزا بھی زانیں کہ اگر ما دگہ یکے وام داتا تو آ بھی مئے زراں، آ بھی مئے مالیت توکا شمار بنتیں گو۔ دگہ یکے کرا وام، دراہیناں ما یکجاہ بکنیں، اشی ءَ چہ رند ما بچاریں ما کسی وامداریں یا اناں۔ اگر ما کسی وامداریں تو واما منہا بکنیں، باقی اگر انچو بچتیں کہ ما پدا بھی صاحب نصابیں، گڑا آہی زکاتا بکشیں۔ ادا یک دگہ مسئلہ اے عام طور پر مردم مارا جست کناں، ایشیں باز رندا مردم کمیٹی بندنتیں، بیستی بندنتیں، تو اشی سرا زکات اشی متعلق ہم یاد بکنے کہ ہمینچو قسط تو داتا، مثلاً تئی 10 لکھ کے بیستی اے، تو 5 لکھ قسط داتا، تو اے 5 لکھ بھی تئی زرانی توکا جمع کنگ باں اور اشانی زکات بھی ترا ادا کنگی ایں۔ ہاں، دومی گپ، اگر مثال کے طور پر تو بیستی زرتا اور تو 10 لکھ کے وامدار ئے کہ ترا قسط سرا دئیگی ایں، تو ترا ای زر منہا بھی کنگی ایں۔ تو ای دوئیں طریقہ ہمیں یاد بکنے، زکات ہما بیستی کہ تو قسط داتگاں، آہانی زکات ترا ادا کنگی ایں، اور ہما یعنی قسط کہ تسرا بچتگاں، آ تو منہا کنگی ایں۔ اور دگہ یک مسئلہ کہ عام طور پر ما آئی ءَ چہ بھی نابلد ایں، آ ایشیں کہ زکات ما شمارا گوشت سہر، نگرہ، مال تجارت اور ہمیں پیما نقدی سرا کے، باقی اشیا چہ علاوہ دگہ چیزانی سرا زکات نہیں۔ مثلاً یکے کرا 10 گاڑی ہستاں، سواری ئیگاں، آنی سرا زکات نیست۔ ہاں، گاڑی تجارت کا شو روم ہستی، آ مال تجارت شمار بی۔ اور ہمیں پیما یکے کرا دو لوگ ہا، سئے لوگ ہا، رینٹ سرائیں، یعنی کرایہ سرائیں، لوگانی جند سرا زکات نیتیں۔ رینٹ جو منافع ہستیں، آنی سرا زکات کے۔ و ہمیں پیما یکے کرا موبائلاں، یعنی قیمتی موبائلاں، قیمتی گڑیاں، یا ہمینچو قیمتی گداں، اشانا سرا زکات پر نیستیں۔ لیکن دومی چیزا مسئلہ یاد بکنیں آ ایشیں کہ صدقہ فطر اور زکوٰۃ اور قربانی نصاب ءَ کم فرق استیں۔ زکوٰۃ نصاب توکا ہما مال جنگ بیتیں کہ آہی توکا بڑوتری ہستیں، یعنی سہر، نگرہ، نقدی، مال تجارت۔ لیکن صدقہ فطر اور قربانی نصاب ہما مال بھی جنگ بی کہ آ تی ضرورت ءَ چہ زائد ایں۔ ہمے واسطہ ہما مردم کہ آہی کرا ضرورت ءَ چہ زائد گد ہستیں یا ضرورت ءَ چہ زائد آہی کرا لوگ ہستیں، تو نصاب مالک بھی فطر مطابق، قربانی مطابق، یعنی صدقہ فطر بھی آہی سرا کہتے ہیں، قربانی بھی آہی سرا کہتے ہیں، اور اے رنگیں مردم پدا زکوٰۃ زرت نہ کنتے۔ تو اے دوئیں چیزانی فرق ءَ ہم ما بزانیں۔ اور یک چیزے عام طور پر مارا جست کنگ بی کہ سہر متعلقہ، کہ سہر ما رئیں زرگرے کرا تو کجام قیمت مطابقہ زکوٰۃ بدییں؟ تو ما یاد بکنیں، ہما کہ سہرے ویلیو ایں، بازاری ریٹ ایں سہرے، ہما مطابقہ زکوٰۃ ادا بکنیں۔ اشی توکا اشیں کہ غریبانی و فقیرانی زیادہ فائدہ ایں، ہما کہ زکوٰۃ مستحق ایں۔ البتہ تئی قیمت فروخت، یعنی تئی پروشگ قیمت چنچکیں، اے قیمت مطابق اگر تو زکوٰۃ ادا کنے، اے بھی درستیں، اے بھی جائزیں، چیا کہ تئی کرا سہرے تئی ویلیو ہمیشیں۔ اور زکوٰۃ مسئلہ توکا یک اہمیں مسئلہ ایشیں، آئی ما یاد بکنیں کہ زکوٰۃ یکیا مالک بنائینگ ضروری ایں۔ انما الصدقات للفقراء، للفقراء متعلقہ مفسرین لکھنتیں کہ اے لام جو ہستیں تملیک گیں کہ تو فقیرا مالک بنائینے و بدیے۔ ہمے واسطہ زکوٰۃ مسجد بندگا، مسجدا، مدرسہ بندگا، تعمیرا زکوٰۃ دات نہ کنے۔ تو یکیا اجرت زکوٰۃ دات نہ کنے۔ اور ہمے پیما تو اسپتالی بندگا یا کجام بھی رفاہی کار کہ کنگے، آہیا دات نہ کنے۔ ہاں، رفاہی کارانی توکا اگر تو یک فقیری یا یک مستحقی یا زکوٰۃ رقمان دے، تو دات کت کنگے۔ اور ہمے پیما ہما مدارس کہ اودا باقاعدہ ہنچیں مسافریں طالب کہ آ مستحق آں، آہاں تملیک کنیے دئیے تو زکوٰۃ ادا بیتیں۔ اے زکوٰۃ چیزے ضروری مسائل اتاں۔ اور یک اہمیں مسئلہ ایشیں کہ زکوٰۃ دئیگ وقت نیت لازمی ایں۔ اے گوشگ نہ ضروری نہ ایں کہ اے زکوٰۃ زراں۔ دل توکا نیت بکن کہ من زکوٰۃ شیا دئیگائیں، مستحق کی، اگرچہ تو آئی تحفہ بگوشے کہ من ترا تحفہ دئیگایاں، ہدیہ ترا دئیگایاں، ترا گفٹ کنگایاں، لیکن تئی دل توکا نیت زکوٰۃ ضروری۔ اگر نیت نہ بیت اور تو رقم دا، مثلاً یک شخصی تو وام دا، تئی نیت ہمیشہ کہ باندا ای وامان دا، لیکن آہیا ہچ نہ بی، نی تو نیت کنے آ و نہ داتے، من شاں زکوٰۃ شمار کناں، ای پیما زکوٰۃ ادا نہ باں۔ چیا کہ دئیگ وقتا زکوٰۃ نیت کنگ ضروری ایں۔ ای چیزیں مسائل اتاں اور دگہ ہرچ مسئلہ یے کہ شما جست کنے، آہانی ما پسو دئیگے کوشش کنیں۔ ہاں، یک سوالے مارا، ما مختصراً شمارا گوشتگا، یک سوالے بھی اتکا کہ زکوٰۃ اور فطر نصاب توکا فرق چی؟ ما انچو گوشت کہ زکوٰۃ نصاب توکا ہما سہر، نگرہ، مال تجارت، نقدی، ای جنگ بنتیں۔ اشی ءَ چہ علاوہ دگہ چیز زکوٰۃ نصاب توکا جنگ نہ بی، یعنی ای اگر نصاب قدا کائیں، اشانی سرا زکوٰۃ فرض بیتیں۔ مثلاً یکی کرا، مئے بلوچیں جو مئے مات و گوہار ہستاں، آہانی کرا مطلب 20 جوڑا، 30 جوڑا گد ہستیں، آہانی سرا زکوٰۃ پر نیستیں۔ یکی کرا چار پنچ لوگ ہستاں، آہانی سرا زکوٰۃ پر نیستیں۔ لیکن فطر جو نصاب ایں، صدقہ فطر بہ بی چاہے قربانی ایں، آہی نصاب توکا فرق اشیں کہ آہی توکا ای چیزانی ساتھ ساتھ، یعنی سہر، نگرہ اور ہمے پیما مال تجارت نقدی ساتھ ساتھ اگر یکی کرا ضرورت ءَ چہ زائد سامانے بیتیں، یعنی آئی استعمال ءَ نہیں، ضرورت ءَ چہ زائد ایں، ضرورت ءَ چہ زائد آئی کرا پلاٹے ہستیں، تو ای آ نصاب توکا جنگ بیتیں۔ وقتی کہ جنگ بی، اگر آ صاحب نصاب بی تو آئی کرا فطر آئی سرا کہتیں، آئی سرا قربانی کہتیں۔ اور ای رنگیں مردم کہ زائدیں چیزاں جنگا چہ آئی سرا فطر کے، قربانی کے، زکوٰۃ زرت نہ کن، اگرچہ بل زکوٰۃ مدا، لیکن ای رنگیں مردم زکوٰۃ زرت بھی نہ کنتے۔ ای فرق ایں۔ یاد بکنے، زکوٰۃ وتی اصول گوشاں، پت، پیرک، بلک، ہرچو برزا برو، اشاں زکوٰۃ دیگ نہ بی۔ اور فروع، چک، نماسگ، کڑاسگ، اشاں زکوٰۃ دیگ نہ بی۔ مردین وتی جنینا، جنین وتی مردینا زکوٰۃ دات نہ کن۔ اشاں چہ علاوہ دگہ ہمینچو رشتہ دار ہستاں، یعنی وتی براتا، وتی گہارا، برازتکا، تریا، ناکوا، نشارا، اے دراہیناں زکوٰۃ دات کت کنے، بلکیں وتی نزیکیں رشتہ دار اگر مستحق آں، آہاں زکات دیگ زیادہ ثواب ہیں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنیتے، عامیت و زکات دے، آئیت صرف ترا زکات دیگے، صدقہ کنگے ثواب ملیتے۔ وتی نزدیکیں رشتہ داری وقت ایک زکات و صدقہ دے، تو آئیت ترا صدقہ بھی ثواب ملی اور صلہ رحمی بھی ثواب ملی، زیادہ افضل تریں۔ دگہ یک سوالے مارا مئے ساتھی ءَ کتا کہ صدقہ فطر وتی مسجد پیشمام دات کت کن۔ یاد بکنے، اگر پیشمام وت صاحب نصاب ہیں، صاحب استطاعت ہیں، آئی ءَ نہ زکات زیرگ جائز ہیں، نہ زکات مردم دات کنتے، نہ صدقہ فطر دات کنتے۔ اور اگر پیشمام غریب ہے تو آئی ءَ اجرتاً صدقہ فطر بھی مردم دات نہ کن۔ مثلاً اے پیشمام ہستیں و غریب، ما لہذا اشیا تنخواہ مدہ صدقہ فطرہ دیاں جائز نہیں، نہ آئی واسطہ زیرگ جائز ہیں، نہ دیگ جائز ہیں۔ ہاں، البتہ اگر یکی غریب ہے اور آئی تنخواہ الگ ہیں، غریبی وجہ آئی صدقہ فطر کی دا یا زکات دا، تو آئی اجازت ہستیں، دات کت کنی۔ اور ہر یکی کہ کجام بھی قسم سوالے چیزے ہستیں، ہمارا دیم مراگش توکا سوالے کن، ما سوالانی پسو دے کوشش کنیں۔ وآخر دعوانا الحمدللہ۔